سرخط خبرها جنگی سخت در شرق اوکراین دوام دارد. شورای علما امام خطیب مسجد نو را تعیین نمود. دادستانی کل بازداشت رستم خالقزاده را تصدیق کرد. سلام بیننده‌های عزیز، امیدوارم خوبید و هفته نویکاری برایتان با قرار باشد. نوید بامدادی را از دوشنبه تقدیمتان میکنیم. امروز 12 ایون است. ارتش اوکراین روز 11 ایون خبر داد که جنگی سخت در شرق این کشور جریان دارد. نیروهای روسیه کوشش دارند منطقه‌های قسماً اشغال شده لوهانسک و دونецک را پورا زیر نظارت گیرند. ستاد کل نیروهای مسلح اوکراین روز 11 ایون گفت مبارزه شدید ادامه دارد. دشمن برای تصرف پورا لوهانسک و دونецک تمرکز کرده است. در همین حال ارتش اوکراین برای بازپس گرفتن قلمروهای اوکراین که از طرف روسیه اشغال شدند حمله جوابی را به راه ماند. پرزیدنت ولادیمیر زلنسکی روز 10 ایون اعتراف کرد که حمله جوابی در انتظار آغاز شده، اما نگفت که در کدام مرحله است. حمله جوابی با رخ نشدن سربند نیروگاه کاخوفکا در رودخانه دنیپر مشکل شد. حادثه روز 6 ایون در منطقه زیر نظر روسیه روی داد. زلنسکی در این کار مسکو را متهم کرد. روسیه اتهام را نپذیرفت. یک نماینده سازمان ملل متحد روز 10 ایون از عاقبت‌های فاجعه بار رخ نشدن سربند هشدار داد. دادستانی کل تاجیکستان بازداشت رستم خالقزاده، راهبر سابق شرکت هواپیمایی تاجیک ایر و دیرکتور پیشین فرودگاه بین‌المللی دوشنبه را تصدیق کرده گفته است او در حبس قرار داشته نسبتش با 2 ماده کودکس جنایی پرونده باز شده است. آخرین ماه می رادیو آزادی با تکیه به منبع خود خبر داده بود که رستم خالقزاده به از خودکنی یا اسراف مبلغ، ساختکاری و قلابی متهم است. موقع خودش و نزدیکان و وکیل مدافع نیز فعلا دسترس نیست. دادستانی کل با تکیه به چند بند قانونگذاری از دادن اطلاع بیشتر در رابطه با بازداشت رهبر پیشین شرکت هواپیمایی تاجیک خودداری کرده است. پیشتر یک تحقیق رادیو آزادی معلوم کرده بود که یک سازش بسته رستم خالقزاده با قرضدار شدن شرکت تاجیک ایر سبب گشته است. او از سال 2008 تا 2016 رهبر شرکت دولتی هواپیمایی را برداشت داشت. سید مطهر اسامدین زاده امام خطیب کلانترین مسجد تاجیکستان تعیین گردیده است. در این باره خبرگزاری آزیا پلوس از قبل سید مکرم عبدالقادر زاده رئیس شورای علمای تاجیکستان اطلاع داده است که اسامدین زاده سالها امام خطیب مسجد جامع مرکزی ناحیه دنغره بود و از جانب شورای علمای تاجیکستان به این وظیفه تعیین گردید. او در خصوص تحصیلات دینی امام خطیب کلانترین مسجد تاجیکستان مشخصاً چیزی نگفته است، ولی تاکید کرده که او دانش خوب دینی و استعداد سخنوری دارد. این مسجد 8 ایون با شرکت رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان و امیر دولت قطر رسما افتتاح گردید. مسجد نو به نام امام اعظم ابو حنیفه نعمان ابن ثابت گذاشته شد. حرکت در شهرها برای افرادی که وزن زیاد و یا قد بلند دارند آسان نیست، زیرا در بسیاری از مکانهای عمومی مهندسان احتیاجات آنها را به اینوبت نگرفتند. حالا در شهر نیویورک قانونی را قبول کردند که تبعیض بر ضد افراد فربه و یا عظیم جثه را منع می‌کند. شهلای عبدالله در این موضوع گزارش دارد که همراه می‌بینیم. شادی گروه ساکنان نیویورک از قبول قانونی که نمیگذارد کارفرما فرد را با نظرداشت قد یا وزنش به کار نگیرد. عین زمان رستوران و دیگر مؤسسه ها را عهدهدار می‌سازد امکاناتی لازم برای این طبقه را فراهم کنند. قانون‌های دیگری در کشور هستند، ولی این قانون در بزرگترین شهر قبول می شود. از این رو بسیار مهم است و روزی خرسندی برای ماست. در این قانون که قرار است روز 22 نوامبر حکم اجرا بگیرد، با آنهایی که تبعیض شدند وعده‌های زیادی دادند. بسیار خوشحال کننده است. میدانید من تمام عمر فربه بودم. مردم مرا تنقید میکردند و مرا کمتر از یک انسان میشماریدند. با قبول این قانون مردم بالاخره میفهمند که ما هم انسان هستیم و عین دیگران حقوق بنیادی داریم. تیگریس آسبورن مدیر انجمن ملی پذیرش فربهان است. امید دارد قانون در نیویورک زود اجرا می شود. ما خواهیم دید که کاردهندگان هنگام قبول همه را به این نوبت می گیرند. اجاره‌دهان به تمام افراد مناسبت یگانه خواهند داشت. مؤسسه ها هم سری فراهم کردن جای مناسب برای افراد فربه اندیشه می کنند چون جوابگری دارد. قانون نو در صورت تبعیض با نظرداشت قد و وزن جزا تعیین کرده است، اما به قول آسبورن هدف آنها دیگر چیز است. اما نه همه قانون نو را مفید می شمارند.
ин як паёми муфид нест. амрикоиҳо барои кам кардани вазнашон ниёзманди кӯмак ҳастанд. 40% амрикоиҳои калонсол фарбеҳ ҳастанд ва 70%-ашон вазни зиёдатӣ доранд. ба мо бояд дар лоғар шудан кӯмак кунанд. мо бояд лоғар шавем. осонтар кардани гирифтани вазн ҳоло кори муфиде нест. ҳоло маълум нест қонун чӣ дар дарозмуддат паёмадҳои дарозмуддатӣ хоҳад дошт ва дар кадом шаҳрҳои дигари амрико ҳам қабул хоҳад шуд ё не. дар соли 2022 дар тоҷикистон 69 ноболиғ даст ба худкушӣ заданд. идораи омбудсмени кӯдак мегӯяд ин омор дар муқоиса ба соли 2021 4 маврид камтар аст, аммо ташвишовар боқӣ мемонад. аз ин шумора 38 нафар писар ва 31 нафар духтар буданд. ба гузориши солонаи омбудсмени кӯдак дар тоҷикистон 6 ноболиғ бемории рӯҳӣ буда 63 мавриди дигари худкушии наврасон маълум нест. гузоришро дар соли 2023 омода ва нашр карданд. ҳар сол садҳо нафар дар тоҷикистон ба ҷони худ қасд мекунанд. баъзе аз онҳо ҳамроҳи худ кӯдаконашонро низ ба об мепартоянд ё меовезанд. худкушии ҷавонон ва кӯдакону наврасон дар тоҷикистон дар гузашта низ мавриди нигаронии ҷомеа шудааст. бахши якрӯзи таърихро ҳамкорам Хиромон Бахозода тақдим мекунад ки муҳимтарин таҳаввулоти таърихи 12 июнро фаро мегирад. 12 июни соли 1990 дар ҳоле ки иттиҳоди шӯравӣ охирин нафасашро мекашид, қонуни нави матбуот қабул шуд ки аз ҷумла сонсур ё сензураи то он замон давоми наздики 70 сол амалкунандаро бекор кард. дар як соли баъдаш дар ҳудуди СССР беш аз 1800 рӯзномаву маҷаллаи нав ба қайд гирифта шуд. дардаҳаи 1990 дар тоҷикистон ҳам рӯзномаҳои тоза аз қабили Чароғи рӯз, Адолат, Ҳафтганҷ, Растохез, Ҷоми ҷамъ, Сухан, Нидои Ранҷбар, Голас Таҷикистана ва дигарҳо таъсис ёфтанд ки ҳар як барои пӯшиши масоили доғи ҷомеа саҳмгузор шуд. 12 июн бо ташаббуси Созмони Милали Муттаҳид рӯзи мубориза бо кори кӯдак эълон шудааст ки мақсадаш эҷоди амнияти иҷтимоии кӯдакон ва таъмини ҳуқуқи онҳо ба кору зиндагист. наздики 3 ё 1.5 миллиард кӯдак дар ҷаҳон ҳимояти иҷтимоӣ надоранд ва Тоҷикистон бо вуҷуди қонунҳои таъминкунандаи ҳуқуқи кӯдакаш ба гурӯҳи кишварҳое дохил мешавад ки ҳазорҳо ноболиғаш маҷбуранд барои таъмини рӯзии худ ва оила дар бозори сиёҳӣ кор машаққат кашанд. рӯзи 12 июни соли 2016 адвокат Исҳоқ Табаров вакили дифои соҳибкори зиндони Зайд Саидов даргузашт. табибон сабаби марги ҳуқуқшиноси 61-соларо сактаи қалбӣ гуфтанд, вале ба бовари наздиконаш ҳукми 29 соли зиндони зерҳимояаш ва баъди ин ҳабс шудани 2 писари худи ҳуқуқшиноси маъруф ба саломатии ӯ таъсири сангине гузошт. Табаровро аз вакилони сарсупурдаи касб ва қонун мешиносанд. қурби рубли русӣ дар баробари пули миллӣ сомонӣ нисбат ба ҳафтаи гузашта зиёд тағйир накардааст. бар асоси қурби таъин кардаи Бонки Миллии Тоҷикистон имрӯз 1000 рубли русӣ ба 132 сомонӣ иваз мешавад. 100 доллари амрикоӣ баробар ба 1091 сомонӣ ва 100 евро баробар ба 1175 сомонӣ иваз карда мешавад. шумо навиди бомдодиро тамошо кардед. хабарҳои навро ҳар лаҳза метавонед аз вебсайти Радиои Озодӣ ва саҳифаҳои он дар шабакаҳои иҷтимоӣ пайдо кунед. худу наздиконатонро эҳтиёт кунед. худо нигаҳдор.